ناظرین مبارک پور میں باسر جی ظلمن خلاف سکھر واسی بروڑا برادری احتجاج کرنے تحفظ جو مطالبہ کروا ہے رپورٹ کری روا ہے احسان مستوئی اسیں وقت موجود آئیں مبارک پور پریس کلب میں جتھے سکھر جے قریشی گوٹ جے رہواسن پاراں احتجاجی مظاہرہ کیا ویا ہے ہو احتجاج کرے رہا ہے چون تھا اساں کے جو اسو باسر دھمکیو جن تھا اساں جی جیون جنجال کرے چھجو تھو اچو تو انن سا گال بول کیوں تو انن جو ودیق چھا چون ہے اساں دے باغ چاچا نہ ہوا کہ ہرو برو پانو لکھائے کرے کوڑا کیس اساں دے متھوں کرن پیا اساں دے باہر نڈا ون اڑے ونن پیا تے انہن کے کٹے موکلن پیا ماں پانا گورنمنٹ ملازم ماں ون انہن کو پچھا کنا تے ماں سان بھی وردا نہیں منجے مارے متھوں کوڑا کیس کرن دا اجایو اساں دے والے صاحب 2014 میں فوت ہوا ان جو ڈیتھ سرٹیفکیٹ بھی اساں ڈائے ہانے وہ جندا تے ہنن مارایو اساں کی پانے والے صاحب مارائیندا تے ہرو برو اساں دے متھوں کوڑا کیس کرن ڈی آئی جی کے اور عرفان سمجھ جائے کہ اساں دی پر اساں کے انصاف دینو مکھے 6 سال ما شادی کیا حالانکہ مجھے با پانا شادی کرائی ہے ان باوجود مجھا ڈیر اور ان جے کے چاچا ان اساں وڑن تا اساں کے بلیک مین کرن تا مجھے نڑڑو بھی انہن اگوا کرایا ہن مکھے نڑڑو نہ تھا جن نہ ان سا ملن جن تا نہ کچھ اساں تے کوڑا کیس دا ہن اساں الائی بیزار تھی ہاں الائی دفعہ کیس آیا تا اساں کے تنگ تا کرن دھمکیو تا جن تا بار پجایو بہرحال بار پائے بھا سا راندا ان پانے بارن جی مرضی ہے مسا راندا حالانکہ وہ اساں کے الائی تنگ تا کرن اساں انہن ما جان چھڑ رہیو اساں پان چاچا بلیک مین کرن تا اساں پان با سارا چاہندا سے اور بیو اساں سکر ہوندا دھمکی نندا ایو کندا چھو بلا اساں ملازم ما اساں ایو چھوتا کرن ایو چھتا کرن اساں با بھی نہ اگوا اگوا کیوا الگ اڈے گم کندا اور اساں متھوں کوڑا انجام انن تا ہر ور چھوتا ان اساں اساں پان با کھے وڈے او الگ اڈے نن گم گیا اساں کے اساں نے بہرن کے اساں نے ما کے اور ماڑن جی دھمکی بھی جاندا چھو بلا جے رہواسن نعمت لابڑو سندس امڑ جو گالیوں بدھوں ان جو چون ہے تو اساں کے چاچا جو سو دھمکیوں ڈے رہا اساں جو سو جیون جنجال کر چھو ہے کیمرامین ظفر اللہ مستوئی سے گڈ احسان مستوئی میرا ٹی وی نیوز مبارک